نبين ودو يباكنا ماشي يرقا مش سكنا አንቱም ብሎ በቀን ማታ ሊቀር ነው ወይ ሲንገላታ እድሜ ፈጀው በወረፋ አንቱን ሳላይ ዑምሬ ገፋ እስኪ ሰክን መናፈቄ መች ይቀራል መሰግሰጌ ባጋጋልቦ سلام عليك يكفيني كل أمور رسول الله ما ساحت ويحوش ما حجم الديوش ما انت ندعشوش بل بسم بشوش رسول الله بل فيك نموت